مثال جي ڳالهه آ، ٻه ڀاڱي. ٻه ڀاڱي. پنج. ٻه ڀاڱي پنج جيڪو اڻپورو آ ڪهڙو آ؟ مرڪب اڻپورو. ها؟ هن کي چونداسين واجب اڻپورو. واجب اڻپورو. واجب اڻپورو چونداسين يا هن کي توهان سبتو به چئي سگهو ٿا. سبتو؟ ها. سبتو اڻپورو. ڇا چوندو؟ سبتو اڻپورو. سبتو اڻپورو. ٺيڪ آ. ۽ هي پنج مٿي ويندو ۽ ٻه هيٺ ايندو. پنج ڀاڱي ڏهه. ۽ هن کي توهان چوندو غير واجب اڻپورو. غير واجب اڻپورو. ٺيڪ آ. غير واجب اڻپورو. اڻپورو يا هن کي توهان ابتو اڻپورو چئي سگهو ٿا. ابتو اڻپورو. ٺيڪ آ. ۽ ابتو اڻپورو ڇا کي چئبو آ؟ جنهن ۾ انس ڇا هجي؟ وڏو هجي، ڇيد ننڍو هجي. پوء اهو ڇا آهي؟ غير واجب. غير واجب يا ابتو. ابتو ٿي ويو نه. هاڻي هي ڇو؟ سبتو. معنيٰ انس ڇا هو؟ ننڍو هو ۽ ڇيد ڇا هو؟ وڏو هو. هن کي اسان چونداسين سبتو يا واجب اڻپورو چونداسين يا سبتو اڻپورو چونداسين. جنهن ۾ انس ڇا هوندو آ؟ ننڍو هوندو آ ڇيد کان. پر جڏهن هي هيٺ اچي ويندو، هي مٿي ٿيندو، ڇا ٿيو؟ ابتو. ابتو ٿي ويو نه. جيڪي ابتو اڻپورو چوندو يا غير واجب اڻپورو چوندو. ٺيڪ آ. هڪ ٽيون اڻپورو هوندو آ جنهن کي چوندا آهن گڏيل يا مرڪب اڻپورو. ان ۾ ڇا هوندا آهن؟ سڄا هوندا آهن. اهو هميشه هن مان ٿيندو آ. ڇا مان؟ ابتي اڻپورو کي اسان يا غير واجب اڻپورو کي اسان ڇا ۾ مٽائيندا آهيون؟ مرڪب اڻپورو ۾ يا ڇا ۾؟ گڏيل اڻپورو ۾. اهو ڪيئن ٿيندو؟ ڏڪي جو ڪورو هڻنداسين پنجن تي. ڏهه. پنجن تي ڪورو هڻنداسين. ونٽ ٿا ڪيون، ضرب ڪونه ٿا ڪيون. پنجن تي ڪورو گهڻا تي ويندو؟ ٻينون چار. باقي پنج مان گهڻو بچيو؟ هڪ. هڪ. اهو لکندو مٿي. هي ٻه ساڳا ايندا هتي. ٺيڪ آ. بس جا هڪ ڀاڱي ٻه. هن کي توهان چوندو مرڪب اڻپورو. مرڪب اڻپورو چوندو يا گڏيل اڻپورو چوندو هن کي. ڇا؟ گڏيل اڻپورو چوندو. معنيٰ گڏيل معنيٰ هن ۾ ڇا ٿيا؟ سڄا بچي ويا ۽ ٻيو اڌ بچي ويو. هڪ ڀاڱي ٻه معنيٰ اڌ. ٻه ڇا؟ سڄا معنيٰ ٻه سڄا ۽ هڪڙي جو اڌ. سمجهه اچي ويو؟ معنيٰ اهو ٿيو مرڪب ٿيو يا گڏيل ٿيو. معنيٰ ٻئي شيون اسان پاڻ ۾ گڏايون. اڌ اڌڙ جيڪي آهن اهي به گڏاياسين ۽ سڄا به گڏاياسين پاڻ ۾. سمجهه اچي ويو ڳالهه؟ بس جا هڪ ڀاڱي ٻه ڇا آهي؟ مرڪب آهي. مرڪب آهي. ۽ مرڪب ۾ مرڪب کي ڇا ۾ مٽايون واپس؟ ڇا ۾؟ هي ڇا آهي؟ پنج ڀاڱي ٻه ڇا آهي؟ ابتو. پنج ڀاڱي ٻه ڇا آهي؟ ابتو يا غير واجب مرڪب آهي. هن کي آڻينداسين ڇا ۾؟ ابتي ۾. ڇا ڪنداسين؟ هن کي پاڻ ڪنداسين ڇا؟ ضرب جو جواب ايندو ان کي پلس ڪنداسين ڇا؟ هڪ. ٻنهون چار ۽ هڪ گهڻا ٿيا؟ پنج ڀاڱي ڏهه. ڇا ٿي ويو؟ ساڳو اچي ويو هن ۾؟ غير واجب اڻپورو ۾ اچي ويو يا اتي ۾ اچي ويو؟ سوچ ڪندا ۽ ڪرائي.